ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى ئىككىنچى خەۋىرىمىز. ئىككىنچى خەۋىرىمىزنى باشلاشتىن بۇرۇن چىسلانى ئېيتايلى. بۈگۈن 2025-يىل 10-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىكى جۈمە ۋەتەنداش. يۇقىرىدا لېكسىيەنى ئاڭلىدىڭلار. ئەمدى مەن تۈنۈگۈن سىلەرگە ئېيتقان ئىدىم، مەن جۇڭتيەن تىۋى، تەيۋەننىڭ جۇڭتيەن ئىسىملىك تېلېۋىزىيە ئىستانسىسى. بۇنىڭ خۇسۇسىي تېلېۋىزىيە ئىستانسىسى ئىكەنلىكىنى ياكى كوللېكتىپ ياكى دۆلەتلىك تېلېۋىزىيە ئىستانسىسى ئىكەنلىكىدىن تازا خەۋىرىم يوق. مەن تۈنۈگۈن ئېيتتىم، تەيۋەننىڭ جۇڭتيەن تېلېۋىزىيەسى سەپى ئۆزىدىن خىتايپەرەس، يەنى خىتايپەرەس دېگەندە كوممۇنىست خىتايپەرەس. كوممۇنىست خىتايپەرەس، كوممۇنىست خىتايپەرەس ئۈچۈن ئىشلەيدىغان، خەلقئارا جەمئىيەتتە تەرغىبات ۋە تەشۋىقات جەھەتتە ئامېرىكىغا قارشى مەيداندا تۇرۇپ سۆزلەيدىغان تېلېۋىزىيە ئىستانسىسى. مەن شۇنداق ھېس قىلدىم جۇمۇ. باشقىلار قانداق ھېس قىلدى، ئۇنى بىلمەيمەن. مەن بۇ جۇڭتيەن تىۋىنىڭ خەۋەرلىرىنى كۆرۈش جەريانىدا ئامېرىكىغا تۇتقان پوزىتسىيىسى ياخشى ئەمەس، توغرا ئەمەس دەپ قاراپ كەلدىم. مەن شۇنداق خۇلاسە چىقىرىپ كەلدىم، ۋەتەنداش. شۇ جۇڭتيەن تىۋى، جۇڭتيەن تىۋى جيېجيې، جۇڭتيەن تىۋى ئاچىسى ياكى ئەمەلىيەتتە جۇڭتيەن تىۋىنىڭ ئاغىچىسى، بىر ئاغىچە، تەيۋەنلىك ئاغىچە ئايال كىشى، يىگىرمە نەچچە ياشلاردىكى ئايال كىشى، ھازىر ئۈرۈمچى، ھازىر جەنۇبتا قەشقەر ۋىلايىتى، ئاندىن قەشقەر ۋىلايىتىگە قاراشلىق ياكى يەكەن ناھىيەسىگە قاراشلىق توغراقلىق تەكلىماكان چۆللىرى، شۇ چۆللەردە ئولتۇراقلاشقان يېڭى خىتاي كۆچمەنلىرى ئولتۇراقلاشقان رايونلار، ئاشۇلارنىڭ ھەممىسىنى كامېراغا ئېلىپ قويۇپ بېرىشكە باشلىدى. ئەمدى بۇنىڭ ئىچىدە سىز بىلىسىز، خىتاي دېگەن سۆز ئەۋۋەل قورساقتىن، ئېغىزدىن باشلايدىغۇ ئىش دېگەننى، ۋەتەنداش. بۇ تەتە خانىم كاۋاپنى كۆرگەنمۇ، كۆرمىگەنمۇ، تەيۋەندە كاۋاپ يېگەنمۇ، يېمىگەنمۇ، بىر جىق كاۋاپنىڭ ھەممىسىنى ئېغىزغا ئېلىپ، ئاغزىنى ئۆمىلىيەلمەي يامان قىينىلىپ كەتتى بۇ ئايال. ئەنە ئاز-ئازدىن يېمەمدۇ؟ بىرەر تېرىم، بىرەر تېرىم، بىرەر كېسىمدە ئېلىپ يەيدۇ كاۋاپ دېگەن، ھەممە بىر جىق كاۋاپنى ئېغىزغا تىقىۋالمايدىغۇ، ۋەتەنداش. يامان قىينىلىپ كەتتى. ئەمدى بۇنىڭ بىرىنچى قېتىم كىرگەن قەشقەر دېگەن باشقا باشلىغان نېمىسى، بىرىنچى كۈنى بەرگەن. بىرى ئۈرۈمچى ئايروپورتى، ئۇ قالدى. قەشقەرگە بېرىپ بەرگەن بىرىنچى كۈنى ئىشلىگەن ۋىدېئو فىلىمى مەمەت ئىسىملىك بىر بوۋاي. ئۇيغۇر قەشقەرلىك بوۋاي، مەمەت ئىسىملىك بوۋاي. مەن بۇ ئىسىملىك بوۋاينى، ياكى ئىسمى شۇ ۋاقىتتا مەمەتمۇ ئەمەسمۇ، مېنى ئېسىمدە قالماپتۇ. بۇنىڭ سەۋەبى دېمەكچى بولغىنىم، ئارىلىقتا ئۇيغۇرنىڭ 12 مۇقامىنى 12 كىنو فىلىم قىلىپ ئىشلەپ تارقاتتى. ۋەتەندە ئۇيغۇر سەنئەتكارلار، مۇزىكانتلار، مۇقامشۇناسلار تارقاتتى شۇ ۋاقتىدا. 12 مۇقامنىڭ ئىچىدە چەببىيات مۇقامىمۇ قايسى؟ ئېسىمدە قالمىدى، كەچۈرۈڭ. شۇ مۇقامدا باش رول ئېلىپ چىققان ئادەم ئىدى. ھازىر دېمەك، ئىسمى مەمەت بولسا، شۇ ۋاقىتتىكى ئىسمى ھەم مەمەت ئىدى. مەن بۇ كىشىنىڭ بۇ مۇقامدا رول ئېلىپ چىقىشى شۇنداق تەبىئىي، شۇنداق ئېغىر بېسىق ئارتىست. بىر ئۇيغۇر ئارتىست، بۈيۈك بىر ئۇيغۇر ئارتىست سۈپىتىدە شۇ رولنى ئېلىپ چىققان ئىدى. مەن ئۇنىڭغا ئەمەس، كېيىن بۇ ئادەمنىڭ كىم ئىكەنلىكىنى بايقاپ، ئالاھىدە قىزىقتىم. بۇ ئۇيغۇر كىشى. ئۇيغۇر كىشى، ئۇيغۇر كىشى، ئۇيغۇر قىزىقىدۇ، ئۇيغۇر دىققەت قىلىدۇ، ۋەتەنداش. مېنىڭ دىققەت قىلغىنىم باشقا نۇقتىدا. قايسى نۇقتىدا دېسىڭىز، ناھايىتى يېتىك شائىر ئىكەندە بۇ ئادەم. يازغان شېئىرلىرىنى ئوقۇسىڭىز، ۋاقتى تور بەتلىرىدە قويۇپ بەردى. مەن تور بەتلىرىدە كۆرگەن، ھازىر بۇ ۋەتەندىكى تور بەتلىرىنى ئاچالمايمەن، مەن كۆرەلمەيمەن ھازىر. شۇ تور بەتلىرىدە قويۇپ بەرگەن ئىدى. بۇ 10 يىللار ئەتراپىدا، 10 يىلدىن بۇرۇنقى ئىشلارغۇ دەيمەن. شۇ ۋاقىت يازغان شېئىرلىرىدىن بۇ كىشىنىڭ مەن ھەيران قالغان ئىدىم، ۋەتەنداش. مەسىلەن، شېئىرىيەتتىكى تىل مەسىلىسىدە، تىلدىكى ئاممىبابلىق مەسىلىسىدە بىز كۆپىنچە شائىرىمىز، مۇتەپەككۇرىمىز تېيىپجان ئېلىيېۋنىڭ شېئىرىي تىلىغا قىزىقاتتۇق، ۋەتەنداش. قايماق ئىدى، قايماق. شېئىرىي تىلى قايماقتەك تىل ئىدى. شۇنىڭدىن كېيىنكى بۇ ئادەمنىڭ تىلىمۇ كۆزگە كۆرۈنگەن ئەمەس. مەتبۇئات شېئىر ئېلان قىلغان، بۇرۇن ئېلان قىلمىغان بىلمەيمەن. كېيىن تور بەتتە كۆردۈم، شۇنداق بۈيۈك شائىر. گەپنى قىسقارتايلى. مۇشۇ شائىر ھەم ئارتىست. ئۇيغۇرنىڭ 12 مۇقامدا رول ئالغان ۋىدېئو، نېمە، كىنو، فىلىم ئىشلىگەن ئارتىس. شۇ كىشىنى قەشقەردە تاللاپ ئاپتۇ. بۇ كىشىنىڭ ئۆي ماكانىنى ياكى قەدىمىي ئۆي ماكانى دەپ كۆرگەزمىخانىغا ئايلاندۇرۇپتۇ. قەشقەردە بۇ ئۆي پۈتۈنلەي ئۇيغۇرنىڭ ئۇسلۇبىدا، ئۇيغۇرنىڭ پۇرىقىدا. قەشقەر شەھەر قۇرۇلۇشى ياكى قەشقەر شەھەردىكى ئۆي ئىمارەتلەر قۇرۇلۇشىنىڭ دەل ئۆزى. قەدىمىيلىكىدە ۋە ھازىرقى زامان خاسلىقىدا شۇنداق بىر ئۆينى تەييارلاپ، مانا بۇ مەمەتنىڭ ئۆيى دەپتۇ. تەرەپ-تەرەپ سېلىنغان گىلەم، دېرىزىلەرگە تارتىلغان پەردىلەر، ھازىرقى زاماننىڭ دېرىزە پەردىلىرى، ۋەتەنداش. لېكىن بۇ فىلىم بىر مەمەتتىن باشقا، ئاندىن ئىككى تەرجىمان ئۇيغۇر قىزدىن باشقا ئارتىسلارنىڭ ھەممىسىنى مەن كۆردۈمكى، ھەممىسى خىتاي. بىرى بىر كەڭ ئۈستەل ئۈستىدە ئولتۇرۇپ چاي قۇيۇۋاتىدۇ، كىچىك بالا، 14، 15 ياش، خىتاي. بىر ئەر كىشى دېرىزىدە تۇرىدۇ، بېشىدا دوپپا، ئۇچىسىغا كىيىۋالغىنى بەقەسەم، چىرايى قارىسىڭىز تازا خۇنەنلىك يەرلىك خىتاي، قارا خىتاي. چۈشەندىڭىزمۇ؟ يەنە بىرسى بۇ تەتەي، يەنى ئاغىچا، جۇڭتيەن تىۋىنىڭ ئاغىچىسى لەغمەن كاۋاپ يەۋاتقان يېنىدا ئولتۇرغان بىر ئايال. قېپى ئۆزىدىكى خىتاي، سېپى ئۆزىدىكى خىتاي. ئەمدى ئاخىرى كېلىپ، بۈگۈن ئۇيغۇرلارنى كۆرگەزمىخانىدا ئولتۇرغۇزۇپ، كۆرگەزمىخانىدا ئىشلىتىپ، خەلققە كۆرسىتىۋاتقان ۋاقتىڭدا ئۇ ئاللىقاچان كۆرگەزمە زالىنىڭ مەنقۇلاتىغا ئايلاندى ئۇيغۇر مىللىتى. ئەجەبا، مۇشۇ يەرگە سەن تەيۋەندىن كەپسەنە يا خىتاي؟ ھېچ بولمىسا بۇ خىتاينى نېمىشقا ئالىمەن مەن سۈرەتكە؟ مەن ئالسام ئۇيغۇرنى ئالاي دېمىدىڭمۇ خىتاي؟ قېنى ئۇنداقتا سەن تەيۋەنچە دېموكراتىيە؟ قېنى تەيۋەنچە دېموكراتىك ئىدىيە؟ قېنى ئەتراپقا ھەممىگە تەيۋەنچە مۇئامىلە قىلىدىغان، ھازىرقى دۇنيادا پۈتۈن دۇنيانى باي قىلىۋاتقان ئاتالمىش تەيۋەن؟ سەن شۇ تەيۋەنچە پوزىتسىيە، تەيۋەنچە دېموكراتىيە، تەيۋەنچە دېموكراتىك ئىدىيە بىلەن ئىككىنچى بىر مىللەتكە مۇئامىلە قىلىشنى، ئىككىنچى بىر ئادەمگە مۇئامىلە قىلىشنى بىلەمسەن يوق، جۇڭتيەن تىۋى ئاغىچا خېنىم. ئاغىچا خېنىم. مۇشۇ ئىسىم ئارتۇق كەتتى. بۇ ئۇيغۇرلارنىڭ خېنىم، خانىملىرىنى ئاتايدىغان ئىسىم ئىدى بۇ. ئاغىچا خېنىم دەيدىغان. بىراق ئانىڭدا جۇڭتيەن جيېجيې دېگەن ئىكەن. مەن سېنى ئاغىچا خېنىم دەپ تەرجىمە قىلدىم. مۇشۇ ھالەتتە سەن تەيۋەندىن كەلدىم دەپ تونۇشتۇردۇڭ. مەسىلەن، مەمەت ئەپەندى، ئۇيغۇرنىڭ شائىرى مەمەت ئەپەندى بۇ ۋاقىتتا سەل ھودۇقۇپ قالدى. تەيۋەن توغرىسىدا ئۇنىڭ سۆزلەشكە جۈرئەتى يوق. بەلكى تەيۋەن توغرىسىدا ھېچنېمە بىلمەيدۇ. بىز يېنىپ چىققان 30 يىلغىچە تەيۋەن توغرىسىدا، تەيۋەن مانداق رايون دەپ بىرەر پارچە ماقالە يېزىپ ياكى مەتبۇئاتتا چۈشەندۈرگەن خىتاي يوق. پەقەتلا ئىككى جۈملە، تەيۋەننى ئازاد قىلىمىز، تەيۋەننى ئازاد، بۇنىڭدىن باشقا ھېچنېمە يوق. شۇڭا ئۇيغۇرلار بىلمەيدۇ، تەيۋەن نېمە ئىكەنلىكىنى بىلمەيدۇ، تەيۋەننىڭ تارىخىنى بىلمەيدۇ. ھازىر سەن تەشۋىقاتنى كۈچەيتىپ، تەيۋەننىڭ تارىخىنى ئۇيغۇرلارغا ئۆگەتكەن بولساڭ، مەرھەمەت، بىراق ئۇنى مەمەت ئەپەندى ھودۇقۇپ، سەل گاڭگىراپ، تەمتىرەپ تۇرۇپ بۇنىڭغا ئاۋاز قايتۇردى. جاۋاب قايتۇردى. سەن نېمىشقا رەڭۋازلىق قىلىسەن؟ تەيۋەندىن كەلگەن دېموكراتىك تەتەي، ھازىر شۇنداق قىلاي، باشقا ئىسىمنى ئىشلەتمەيلى، تەيۋەندىن كەلگەن دېموكراتىك تەتەي، كامېرا كۆتەرگەن دېموكراتىك تەتەي، سەن بۇ ئۇيغۇرغا، مەمەت بۇ ئارتىسقا، سەن شائىرغا، شائىر مەمەتكە قانداق مۇئامىلە قىلدىڭ؟ ئۇنىڭ ئەتراپىدا قاتنىشىش كېرەك بولغان ئادەملەرنىڭ ھەممىسى خىتاي. بىرسى بەقەسەم كىيىۋالغان خىتاي، بىرسى دوپپا كىيىۋالغان خىتاي، بىرسى ئەتلەس كۆينەك كىيىۋالغان خىتاي، ھەممىسى خىتاي. ئۇيغۇرلارنى يەر بىلەن يەكسان قىلىش شۇ دەرىجىگە يەتتىمۇ خىتاي؟ مەيلى تەيۋەنلىك خىتاي، مەيلى قۇرۇقلۇقتىن بارغان خىتاي. شۇ دەرىجىگە يەتتىمۇ؟ ۋەتەندىشىم، مەن دېدىم، خىتاينىڭ ھەممىسى خىتاي، ئوخشاشلا خىتاي دېدىم مەن، ۋەتەندىشىم. ئارىلىقتا ئۇيغۇرىستاندا جازا لاگېرى قۇرۇلغاندا، تەيۋەن گومىنداڭ ئەزاسى بىر قېتىم تەيۋەندە گومىنداڭ ئەزاسىنىڭ نامزاتى بولۇپ سايلامغا قاتناشقان خۇڭ شىجۇ دەيدىغان بىر ئايال بار. ئۇ ئايال بۇدام ئوتتۇرىغا چىقتى. ئۇ ئايال ئۈرۈمچىگە بېرىپ، ئارىلىقتا، شۇ ۋاقىتتا ئۈرۈمچىگە بېرىپ، بىرىنچى قېتىم قىلغان ئىككى جۈملە سۆزى، مەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا جازا لاگېرى قۇرۇپ، بۇ تېررورىستلارنى باستۇرۇشىنى قوللايمەن، دېدى. دېمەك، خىتاي. تەيۋەنلىك خىتاي. بۈگۈنكى جۇڭتيەن تىۋىنىڭ جيېجيې، شياۋ جيېجيې، يەنى تەتەي، دېموكراتىك تەتەي، تەيۋەنلىك تەتەي، خىتاي. بۇ خىتاي بۈگۈن قەشقەردە، ئۇيغۇرىستاندا كامېرا ئىشلەپ، ئۇنى يۇتۇبقا قويۇپ بېرىۋاتىدۇ. ئۇيغۇرلارنى خورلاۋاتىدۇ، ئۇيغۇرلارنى كەمسىتىۋاتىدۇ، ئۇيغۇرلارنى چەتكە قېقىۋاتىدۇ. ھېلىقىدەك تەتەيلەرنى ئەكىرىپ، ئەتلەس كۆينەكنى كىيگۈزۈپ قويۇپ، ئۇيغۇرلارنى چەتكە قېقىۋاتىدۇ. سەن دېموكراتىك تەيۋەندىن كەلگەن دېموكراتىك تەتەيما؟ ئىككىنچى بىر مىللەتكە، ئىككىنچى بىر خەلققە مۇشۇ شەكىلدە مۇئامىلە قىلامسەن، ھە؟ ئۇنىڭدىن كېيىن بۇ تەتەيچاق يەنە بىر مەزلۇم ئايال كىشى قەشقەردە كۆرۈشتى، ئۇنىڭ ئۆيىنى زىيارەت قىلدى. يېنىدا بىر تەرجىمان ئۇيغۇر قىز بار، ئۈچ ئادەم. بىرى بۇ تەيۋەنلىك دېموكراتىك تەتەي، يەنە بىرسى ئۇيغۇر مەزلۇمە ئايال. ئۇلار تىل توغرىسىدا سۆھبەتلەشتى. ئۇيغۇر تىلى توغرىسىدا سۆھبەتلەشتى. تەتەيچاق ئىسىم قويدى، ئەۋۋەل ئۆزىنى تونۇشتۇردى، تەيۋەن دېدى. تەيۋەننى ئاڭلاپ بۇ مەزلۇمە ھەم شۇنداق گاڭگىراپ قالدى. جاۋاب بېرەلمىدى. سەل ھودۇقتى، لېكىن تەرجىمان ئوڭشىدى. مەيداننى تەرجىمان ئوڭشاپ كەتتى. خوش، تەيۋەنلىك دېموكراتىك تەتەي، سەن ئۇنىڭ ئۇيغۇر تىلى توغرىسىدا، شۇنداقلا ھازىر چەت ئەللەردە ئۇيغۇر قىرغىنچىلىقى بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ، ئۇيغۇر مەدەنىيىتىنى يوقىتىۋاتىدۇ، ئۇيغۇر تىلىنى يوقىتىۋاتىدۇ، جۇڭگو كومپارتىيەسى دېگەن تەشۋىقاتلار تارقالدى. سېنىڭ بۇنىڭدا خەۋىرىڭ بارمۇ؟ دېسە، ئۇيغۇر مەزلۇمە ئاڭقىرالمىدى. نېمە دەۋاتقىنىنى چۈشەنمىدى. چۈنكى ئۇ كىشى، ئۇ ئايال، ئۇيغۇر ئايال چۈشىنىشى كېرەك ئىدى. مەتبۇئات يوق. ئۇيغۇرنىڭ چەت ئەللەردە قىلىۋاتقان پائالىيەتلىرى ياكى ئۇيغۇرلار توغرىسىدا چەت ئەلدە بولۇۋاتقان سۆز-سۆزلەرنى ئاڭلايدىغان مەتبۇئات يوق، ئىنتېرنېت يوق، رادىيو يوق. بۇنىڭغا چارىسىز. نېمە ئىشلار بولۇۋاتقىنىنى بىلمەيدۇ. شۇنىڭدىن كېيىن جاۋاب بېرىپ، ئىرق يوقىتىشنى دەۋاتىدۇ چەت ئەلدە، ئۇيغۇر تىلىنى يوقىتىۋاتىدۇ چەت ئەلدە دېسە، بۇ خانىم شۇنداق دېدى. ساددىدە. ساددىدە، ئاق كۆڭۈلدە، ئاق كۆڭۈلدە. نېمە دېدى؟ ھازىر مەكتەپلەردە بىزنىڭ بالا-چاقىمىز گويۈ. گويۈ بولغاندا دۆلەت تىلىنى ئۆگىنىدۇ، ئۆيگە كېلىپ ئۇيغۇر تىلىدا سۆزلىشىدۇ. بۇ بىر نۇقتىدا پاش قىلىش. پاش قىلىش. ئۇيغۇر تىلى نېمىشقا ئۆز جەمئىيىتىدە، ئۆز ۋەتىنىدە، ئۆيدە سۆزلىشىدىغان ئالاقە قورالى ياكى ئالاقە قىلىدىغان قورال ياكى ئانا تىلغا ئايلىنىپ قالدى؟ تەيۋەنلىك خىتاي، چۈشەندىڭمۇ يا شۇنى؟ دېموكراتىك تەيۋەنلىك خىتاي، دېموكراتىك تەتەي. چۈشەندىڭمۇ بۇ گەپنىڭ مەنىسىنى؟ مەكتەپتە دۆلەت تىلىنى ئۆگىنىدۇ، ئۆيگە كېلىپ ئۇيغۇر تىلىدا سۆزلەيدۇ دېگەن سۆزنىڭ، ھەي، دېموكراتىك تەتەي، ئاسسىمىلياتسىيە قىلىش خاراكتېرىنىڭ قانچىلىك ئېغىر ئىكەنلىكى شۇنىڭدا چۈشەندىڭمۇ؟ بىر مىللەتنىڭ تىلى جەمئىيەتتىن نېمىشقا چىقىرىۋېتىلدى؟ بىر مىللەت ئۇيغۇرنىڭ تىلى مائارىپتىن نېمىشقا چىقىرىۋېتىلدى؟ بىر مىللەت ئۇيغۇرنىڭ تىلى، ئانا تىلى، دادا تىلى بىر بالىسىغا ئۆگىتىۋاتقاندا بالىسىنىڭ ئاغزىدىكى زىكرى بولۇشتىن چىقىرىۋېتىلدى. ئەي، تەيۋەنلىك دېموكراتىك خىتاي! سەن قانداق مەلۇمات بەردىڭ؟ جۇڭتيەن تىۋى، دېموكراتىك خىتاي، تەتەي. ئوخشاش، ھەممىڭ ئوخشاش. چوڭ قۇرۇقلۇقتىكى تەتەي خىتاي، ئوخشاش تەتەي خىتاي. تەيۋەندىكى خىتاي، ئوخشاش تەتەي خىتاي. ھازىر تەيۋەندە گومىنداڭنىڭ يېڭى باشلىقى سايلاندى، ۋەتەنداش. ھەتتا رەئىس شى جىنپىڭ بۇنىڭغا تېلېگرامما ئەۋەتىپ تەبرىكلىدى، ۋەتەنداش. ئۇنىڭ ئىسمى نېمە؟ جېڭ لىۋېن، ئايال كىشى. ئايال كىشى ئوتتۇرىغا چىقىپلا، بىزنىڭ ۋەتىنىمىز جۇڭگو، بىز ھەممىمىز جۇڭگولۇق دېگەن شوئارنى توۋلىدى، ۋەتەنداش. تەيۋەن گومىنداڭىنىڭ ھازىر تەيۋەندە سايلانغان يېڭى باشلىقى جېڭ لىۋېن، بىزنىڭ ۋەتىنىمىز جۇڭگو، ھەممىمىز جۇڭگولۇق بولىمىز، بىز جۇڭگولۇق، دېدى. دېمەك، سەن تەيۋەندە تۇرۇپ، بىز جۇڭگولۇق دېدىڭ، بۇ ھازىرقى مەۋجۇت ھاكىمىيەتكە قارشى پىكىر. قارشى پىكىر. بۇ سىياسىي مەيداننىڭ بولسا ئىككىنچى گەپ، نېمە دېسەڭ بولىدۇ. بىراق تەيۋەندە گومىنداڭ پارتىيىسىنىڭ نېمە تەسىرى بار ھازىر؟ پەقەت سايلامدا تۆت ئادەم چىقىپ ئولتۇردى، ۋارقىراپ قويغاندىن باشقا گومىنداڭ دېگەن پارتىيەنىڭ تەيۋەندە بىرەر تەسىرى بار پارتىيەمۇ؟ يوق. ھېچنېمىسى يوق. مەن بۇ يەردە سىزگە خىتاينى تونۇشتۇرۇۋاتىمەن، ۋەتەندىشىم. جېڭ لىۋېن دېگەن ئاشۇنداق شوئارنى توۋلىدى. گومىنداڭچى خۇڭ شۈجۇ دېگەن ئۈرۈمچىگە بېرىپ، باستۇرۇشنى، ئۇيغۇرلارنى باستۇرۇشنى قوللايمەن دېدى. بۈگۈن جۇڭتيەن تىۋى تەتەي قەشقەرگە بېرىپ، ئۈرۈمچىگە بېرىپ، ئۇيغۇر تىلىنى ئاسسىمىلياتسىيە قىلىش توغرىسىدا، ئۇيغۇر تىلىنى يوقىتىش توغرىسىدا، ئىرقىي قىرغىنچىلىق توغرىسىدا سوئال قويدۇڭ. قويغان سوئالىڭنىڭ مەنىسى ئاشۇ ئاسسىمىلياتسىيەلاشتۇرۇش، قىرغىنچىلىق قىلىش دېگەن سۆزلەرنى سېنىڭ ئاغزىڭدىن ئىنكاس ئارقىلىق دۇنيا بىلىدىغان بولدى. جۇڭتيەن تىۋى ياكى دېموكراتىك تەتەي، تەيۋەندىن بارغان دېموكراتىك تەتەي ئارىلىقتا، بىر 2-3 يىل بۇرۇنقى ئىشمۇ ئارىلىقتا، تەيۋەنلىك چولپانلار دەيدۇ. نېمە چولپانلار ئىكەنلىكىنى بىلمەيمەن. خىتايدا نېمە چولپان چىقىدۇ بىلمەيمەن. ياكى سەنئەت، ياكى ياخشى ناخشا، ياكى تەنتەربىيە، ياكى پۇتبول، ھازىرغىچە بىرەر چولپان چىققان يوق. ھازىرغىچە بىرەر چولپان چىققان يوق. خىتاي ھەدەپ پۇل خەجلىدى، بىر چولپان چىققان يوق. پۇتبول مەسىلىسىدە ئاسىيادىن چىقالىغىنى يوق. نېمە چولپىنىڭ بار سېنىڭ؟ تەيۋەنلىك چولپان دەيدۇ، ئەۋەتتى. بۇ چولپانلار ئۇيغۇر ئەمگەكچىلەرنى، ئەمگەك كۈچىنى، ئەمگەكچىلەر ئەمەس، ئەمگەك كۈچىنى، مەجبۇرلانغان ئۇيغۇر ئەمگەك كۈچىنى ئىچكىرى ئۆلكىگە يۆتكەشتە، جاي-جايلارغا يەكەن، قەشقەر، خوتەن، قۇمۇل، تۇرپان، ئالتاي، غۇلجا، مۇشۇ يەرلەرگە بېرىپ، مۇشۇ تەيۋەنلىك مۇلازىملار ياكى پۇلغا سېتىلغان مۇلازىملار بېرىپ، ئاشۇ يەردىكى ئۇيغۇر زاتلارغا، ئۇيغۇر بالىلىرىغا خىزمەت ئىشلەپ، ۋاي بارساڭلار بولىدۇ، ۋاي كەلسەڭلار بولىدۇ. ھەتتا مۇشۇ يۇتۇبتا سۈرەتلىك خەۋەرلەرنىمۇ كۆردۇق، ۋەتەنداش. دېمەك، بۇمۇ تەيۋەنلىك دېموكراتىك خىتاي. ئاۋۇسىمۇ تەيۋەنلىك دېموكراتىك خىتاي. بۇ جۇڭتيەن تىۋىنىڭ ۋىدېئو فىلىم ئىشلەۋاتقىنى تەيۋەنلىك دېموكراتىك تەتەي. ھەممىسى ئوخشاش. ھەممىسى ئوخشاش. ئەينى چاغدا گومىنداڭ ھۆكۈمرانلىق قىلدى ئۇيغۇرىستانغا 1 يىل، 2 يىل دېگۈدەك. ئۇنىڭدىن بۇرۇن گومىنداڭ دېگەن پارتىيە يوق. 41-يىلى كىردى گومىنداڭ دېگەن پارتىيە، ۋەتەنداش. 41-يىلى. چۈشەندىڭىزمۇ؟ خەلقئارا جەمئىيەتنىڭ يول قويۇشى ئارقىلىق كىردى. 41-يىلى كىردى. ئۇنىڭ ئۈستىگە گومىنداڭ يوق، مىلىتارىستقۇ. مىلىتارىستقۇ، مىلىتارىست خىتايلارغۇ. بۈگۈن ئەمدى تەيۋەنلىك گومىنداڭمۇ مۇستەملىكىچى، بۈگۈن جۇڭگولۇق گۇڭچەنداڭ يا كوممۇنىستىك پارتىيەمۇ مۇستەملىكىچى. ھەر ئىككى پارتىيە، خىتاينىڭ سىياسىي پارتىيەسى مۇستەملىكىچى، ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىدىغان مۇستەملىكىچى. خىتاينىڭ ئادىتى بويىچە قولىغا كامېرانى ئالدىما، ئۇ ئالدىدىكى تەخسە، كاۋاپ، ئۆپكە، قوۋۇرغا گۆش، مانتا، ئۇيغۇرنىڭ تائامىنى يەيدىغۇ. مەن باشتا ئېيتتىمغۇ، بۇ دېموكراتىك تەتەي بىر زىخ كاۋاپنى ئاغزىغا سېلىۋېلىپ، ئاغزىدا ئۆمۈلىيەلمەي ئۇ كاۋاپنى. بەك قىينىلىپ كەتتى دەيمەن. سەن ئاغزىڭدا ئۆمۈلەيدىغان نەرسە باشقا نەرسە ئىدى، ئۇ كاۋاپ ئەمەس ئىدى. شۇنى بىلمەيدىكەنسەن كاۋاپنى. تەيۋەنلىك تەتەي، سەن جۇڭتيەن تىۋى بۈگۈن ئۇيغۇرنى مۇشۇنداق كامېراغا ئېلىپ مەنسىتتىڭ، كەمسىتتىڭ. ئېنىڭغا سەن ھازىر ئىككىنچى بىر خىل مۇئامىلە بويىچە، يەنى مۇستەملىكە قىلىنىۋاتقان مىللەت قاتارىدىكى مۇئامىلە بويىچە مۇئامىلە قىلدىڭ. تەيۋەنلىك تەتەي. نېمىشقا جۇڭگو كومپارتىيەسى بۈگۈنكى كۈندىن تەيۋەنلىك ئۇ چولپان، بۇ چولپان، ئۇ ئولتاڭلارنى تاللىۋېلىپ، تەيۋەنلىك جۇڭتيەن تىۋى يەنە بىرسى، يەنە بىرسىنى تاللىۋېلىپ، ئۇيغۇرىستانغا ئەۋەتىپ، تەشۋىقات، تەرغىباتقا سالماقچى بولدى، ۋەتەنداش؟ بىرىنچى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يالغانچىلىقىغا ھېچكىم ئىشەنمىدى. جۇڭگودىن چىققان ئۇ ئاخباراتچى، بۇ مۇخبىر، بۇ تارىخچى، بۇ سەنئەتكار دېگەنلەرگە ئىشەنمىدى دۇنيا، كۆتەكەشلىرى دېدى. ئىككىنچى قېتىم ياكى بۇنىڭدىن بۇرۇنراق ئارىلىقتا چەت ئەللىك ئاخباراتچىلارنى پۇلغا سېتىۋېلىپ ئىشلەتتى جۇڭگو كومپارتىيەسى. ئۇلارمۇ ئوتتۇرىغا چىقىپ، ئۇيغۇرنىڭ قىرغىنچىلىقىنى قارىلاپ، خىتاينىڭ سىياسىتىنى ئاقلاپ، تۆت-بەش پارچە ماقالە خەلقئارا جەمئىيەت چىقىۋىدى. خەلقئارا جەمئىيەت تۈپى دېدى، تۈپۈرۈۋەتتى. ئۇلارمۇ خەلقئارا جەمئىيەتتىكى ئايرىم دوللارغا ئىشلەيدىغان كىشىلەرمۇ لاتا بولدى. لاتا. شۇنىڭدىن توختاپ قالدى. ئۇلار ئىشلىيەلمەيدىغان بولدى بۇنداق ۋىدېئو فىلىملەرنى. يەنە چىقىشى مۇمكىن، يەنە بېرىشى مۇمكىن، ۋەتەنداش. بىراق بۇ قېتىم خىتاي تەيۋەننىڭ خىتايلىرىنى تاللىۋالدى. خۇددى ئۇيغۇرلاردا تەيۋەنگە ھېسسىياتى باردەك. ياكى تەيۋەندىكى خىتاينى تونۇيدىغاندەك، ياكى خىتايدىكى تەيۋەنگە ئامراقتەك ۋە ياكى باشقا قانداق بىر سەۋەب بىلەن تەيۋەنلىك خىتايلارنى تاللىۋېلىپ، ھازىر ئىككىنچى قېتىمدا يەنە ئارىلىق خىتايلىق چولپانلارنى ئەۋەتكەندىن باشقا، ئىككىنچى قېتىمدا ئەمدى بۈگۈندىن باشلاپ، تۈنۈگۈندىن باشلاپ، تەيۋەنلىك تېلېۋىزىيە كامېرمەنلەرنى ئۈرۈمچىگە، قەشقەرگە، پۈتۈن ئۇيغۇرىستاننىڭ ۋىلايەتلىرىگە ئەۋەتىپ، ھازىر ئۇ يەردە يالغاندىن ياساپ چىققان تۇرمۇش، يالغاندىن ياساپ چىققان مەدەنىيەت ئۆرنەكلىرى خىتايچە. چۈنكى يالغانلىقى شۇ يەردە ئىكەنكى، خىتايچە مەدەنىيەت ئۇيغۇرنىڭ مەدەنىيىتى ئەمەس. ئۇيغۇرنىڭ نەق مەدەنىيىتىنىڭ ئۆزىنى نەقلەشتۈرۈپ، ئۇيغۇرنىڭ ۋۇجۇدىدا ئەكس ئەتتۈرۈپ، كامېراغا ئېلىپ، ئېنى كۆرسىتەلىسەڭ، ئەنە بۇ ساياھەتچى، زىيارەتچى بولىسەن. ئۇنى قىلالمايسەن. خىتاي تەييارلاپ قويغان ئاتالمىش مەدەنىيەت مىراسلىرىنى رەسىمگە ئېلىپ، ھەتتا تارىخىي نەرسىلەرنىڭ يىلتىزى قېزىپ چىقىپ، كۆرگەزمە، مۇزېيۇم تەييارلاپ، ئۇنى كامېراغا ئېلىپ، ھەتتا جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىغا 76 يىلدىن بېرى شىنجاڭنى قانداق بايلىقىنى ياراتتى، شىنجاڭنى قانداق مەنزىرىلىك دۆلەت، نېمە، رايونغا ئايلاندۇردى دۆلەت. ئاغزىمدا چىقتى، خۇدا بىر كۈن دۆلەت بولا. قانداق ئالدى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى تەشۋىق قىلىپ، شىنجاڭغا سالغان قۇرۇلۇشۇڭ، شىنجاڭغا تارتقان تۆمۈر يولۇڭ، شىنجاڭدا ياسىغان تاش يولۇڭ، ھاۋادا ئۇچىدىغان ھاۋا يوللىرىڭ، ھەممىسى سېنىڭ مۇستەملىكە سىياسىتىڭ ئۈچۈن خىزمەت قىلدى كومپارتىيە. چېن شياۋجياڭ بارمۇ سەن ئۈرۈمچىدە؟ يېڭىدىن بارغان باشلىق، گۇبېرناتور. بۇنىڭ ھەممىسى مۇستەملىكە سەن ئۈچۈن خىزمەت قىلىدۇ. كۆچمەن مۇستەملىكىچىلەرگە خىزمەت قىلىدۇ. ئۇيغۇرلار ھېچقانداق ئالاقىسى يوق. ئالاقىسى بار دېيىلىدىغان بولسا، ئۇيغۇرنى ئېكسپلۇئاتاتسىيە قىلىدۇ. ئۇيغۇرغا زۇلۇم سالىدۇ. مانا مۇشۇنداق ئەھۋال ئاستىدا سېنىڭ بۇ سالغان قۇرۇلۇشلىرىڭ، تارتقان تۆمۈر يوللىرىڭ، بۇلارنىڭ ھەممىسى ئەھمىيەتكە ئىگە. ئۇيغۇرنى بوزەك قىلىش جەھەتتىلا ئەھمىيەتكە ئىگە. ئۇنىڭ سىرتىدا ھېچقانداق ئەھمىيىتى يوق. يەنى ئەھمىيەتكە ئىگە ئۇيغۇرنى بوزەك قىلىش دېگەندە خىتاي مەنپەئەتى نۇقتىئى نەزىرىدە تۇرۇپ دېسىڭىز، مۇشۇنداق بولىدۇ ئىش. جۇڭتيەن تىۋى تەتەي، دېموكراتىك تەتەي، تەيۋەندىن كەلگەن دېموكراتىك تەتەي ھازىر ئۈرۈمچىدە كامېرا ئىشلەپ، ئۇيغۇرنى كەمسىتىپ، ئۇيغۇرنى ئاسسىمىلياتسىيە قىلىش سىياسىتىنى خىتاينىڭ قوللاۋاتىدۇ.